حسنت جمیع خصالہ صدقا یقینا راسخا۔ سارے رل کے پڑھسو، صلوا علیہ وآلہ۔ یا صاحب الجمال ویا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ توئی، قصۂ مختصر۔ خواجہ صاحب دا کلام ہے، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم دو تھل چلیا، کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھاں ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلیا تے کوئی کل چلیا۔ اے انسان، اے زندگی عارضی ہے۔ اڄ توں میں کہیں دی ایصال ثواب والی محفل اچ آئے ٻیٹھے ہیں، کل کوں کیا پتہ ایویں تیݙا ساݙا وی جنازہ اٹھا ویندے۔ ݙینہوار دے اندر 200 مرتبہ پکار کے آہدی ہے، اے انسان، اے کملا، اے دیوانہ، اڄ جیڑھی زمین تے اکڑ کے چلدا ودیں نا، کل کوں ایں زمین دے اندر مٹی بݨ ختم تھی ونڄݨی۔ تہاݙی چپ توں صدقے، ڳالھ چنڳی لڳے تے زبان تے تالا نہ لا، آکھو سبحان اللہ۔ کوئی انرجی نہیں، کوئی طاقت نہیں، بلکہ 90 نیکی توں گھن گھنسیں اگر ہک دفعہ سبحان اللہ آکھسیں۔ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ دا قرآن 27 سپارہ سورۃ رحمان دے اندر اللہ رب العالمین نے فرمایا، کل من علیہا فان، ہر چیز نے ختم تھی ونڄݨے، ہر چیز نے فنا تھی ونڄݨے، ہر چیز نے مٹ ونڄݨے، لیکن سوہݨا اللہ، باقی رہوݨ والی ذات کیڑھی ہے؟ ہر چیز مٹ ونڄݨی ہے، ختم تھی ونڄݨی ہے، لیکن باقی رہوݨ والی ذات کیڑھی ہے؟ اللہ دا قرآن فرمیندے، ویبقیٰ وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہک ذات ہے جیڑھی باقی رہݨی ہے، او رب رحمان دی ذات ہے۔ باقی ہر چیز نے ختم تھی ونڄݨے، ہر چیز نے موت دا ذائقہ چکھݨے، ہر چیز کوں موت آ ونڄݨی ہے۔ انسان مر مٹی تھی ونڄݨے، ختم تھی ونڄݨے، لیکن موت، موت ہکو رنگی نہیں۔ اے جیڑھا قبرستان ونڄ کے ݙیہدے نا قبراں، اے اتے تاں ساریاں پتھر دیاں قبراں برابر نظردین، لیکن اندر ہکو رنگی قبر نہیں، ہک جنت دا باغ ہے، ٻیا جہنم دا گڑھا ہے۔ اتے نظرݨ والی قبر ہکو رنگی نہیں۔ تیکوں نظردین جو سارے قبرستان دے اندر ہکو رنگیاں قبراں بݨیاں لاتھین۔ اے تیݙی میݙی نگاہ ہے جیڑھی دنیا تک کم کریندی ہے، قبر دے اندر ونڄ کے نہیں ویندی ساݙی نگاہ۔ اے تیکوں ساکوں پتہ نہیں جو ہر قبر ہکو رنگی قبر نہیں۔ ہک قبر والا جنت دے بچھوݨے تے ستا ہویا ہے، ٻیا قبر والا جہنم دے انگارے تے ستا ہویا ہے۔ اے ہݨ تیݙی مرضی ہے، اپݨی قبر دا انتخاب جنت دے بچھوݨے والا کر کے ونڄے، یا تیݙی مرضی ہے اپݨی قبر کوں جہنم دے گڑھیں دے وچوں ہک گڑھا بݨا کے ونڄے۔ تیݙے سامݨے اللہ دے قرآن نے ہر چیز کوں کھول کے رکھ ݙتے۔ تیکوں پتہ ہے کیا ایں دنیا دے اتے حقوق اللہ ہن اور کیا ایں دنیا تے حقوق العباد ہن۔ تیں حقوق اللہ دا خیال رکھے، حقوق العباد دا خیال نہیں رکھیا۔ اللہ دی ذات فرمیسی، اے میݙے حقوق ہن، میں پکڑاں ہا یا معاف کر ݙیواں ہا، او میݙی مرضی ہے، پر میݙے بندیں دے حقوق پورے کر کے آئیں تاں ٹھیک ہے، ورنہ انجام اے ہے جو میݙے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پاک ہے، ترمذی شریف دی حدیث ہے، میݙے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے صحابہ کولوں ڳالھ کیتی ہے، اے میݙے صحابہ، یا رسول اللہ، حکم کرو، کیا فرمیندے ہو؟ میݙے محبوب فرمائے، میکوں اے ݙسو، تہاݙے وچوں مفلس شخص کون ہے؟ مفلس۔ اساں تساں کیا اوکوں سمجھدے ہیں جیڑھا سب کولوں زیادہ غریب ہے؟ اوکوں اساں مفلس سمجھدے ہیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، جیڑھا سب کولوں زیادہ غریب ہے، او مفلس ہے۔ میݙے حضور نے فرمایا، تہاݙی نگاہ دنیا تے کم پئی کریندی ہے، میں آخرت دے بارے پچھدا پیاں۔ تساں دنیا دے بارے ڳالھ پئے کریندے ہو۔ مفلس میں محمد دی نگاہ اچ، میݙے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، میں محمد دی نگاہ اچ مفلس او شخص ہے جیڑھا نیکیاں چا کے ویسی، اللہ دی عدالت اچ ڳیا کھڑا ہوسی، اپݨے نیکیاں کوں ݙیکھسی تاں ناز کیتی کھڑا ہوسی، میݙیاں نیکیاں دے ہن، میݙی اڄ بخشش تھی ونڄݨی ہے، انہیں نیکیاں دے بل بوتے میں جنت اچ ویساں۔ لیکن اڄݨ اتھائیں کھڑا ہوسی، ہک بندہ آ ویسی، اللہ دی عدالت اچ اپݨا کیس دائر کر۔ اے دنیا دی عدالت ہے، اے وک سڳدی ہے، جج وک سڳدن، وکیل وک سڳدن، اتھاں سب کجھ تھی سڳدے، لیکن اللہ دی عدالت ہے۔ ہک سنڳیں والی ٻکری ہے، ٻی بغیر سنڳیں والی ٻکری ہے۔ اللہ اوکوں وی سنڳ ݙے کے برابری دا فیصلہ کرݨے، مالک دی عدالت، او عدالت ہے۔ میݙے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جݙݨ او بندہ اپݨے نیکیاں کوں ݙیکھسی، ہک بندہ ہوسی، آکھسی، سوہݨا اللہ، دنیا تے ہکی وستی اچ رہندے ہاسے، میں طاقتور نہ ہامی، میݙے کولوں طاقت کائنا ہئی، غریب ہامی، اے میکوں روزانہ کٹی کھڑا ہا، میݙے اتے ظلم کریندا ہا، میݙی عزت دا خیال نہ رکھدا ہا۔ عزت جیویں ایکوں پیاری ہئی، ایویں میکوں وی اپݨی عزت پیاری ہئی، لیکن میں غریب ہامی، میݙی عزت کوں تار تار کریندا ہا۔ صبح شام میکوں اولاد دے سامݨے اے دھکے مریندا ہا، چاٹاں مریندا ہا۔ اللہ پاکا، میں اڄ اپݨا انصاف گھنݨ واسطے تیݙی عدالت اچ آیا کھڑاں۔ اللہ دی ذات فرمیسی، ہاں بندہ، ݙس، جیڑھی زمین واسطے دھکے ݙتے ہانی، اڄ او زمین چاتی کھڑیں، میں اوکوں زمین ݙینداں۔ آکھسی، سوہݨا اللہ، میں جݙݨ دنیا توں آیا ہامی، میکوں جیڑھا کفن ݙتا ہانے، اوں کفن دا جیباں وی کائنا ہن، میں کشے چا کے کائنی۔ خالی ݙو کپڑے اچ لپیٹ کے آیا ہاں، لیکن میݙے کولوں کشے کائنی۔ اللہ دی ذات فرمیسی، اے جبریل، اے میݙے ملائکہ، ایندے نیکیاں وچوں اتنا نیکیاں کٹ کے ایں بندے کوں ݙے ݙیو جیڑھا اے آہدا کھڑے، میکوں چاٹاں ماریاں ہنسی، میݙی عزت کوں تار تار کیتا ہاسی۔ اڄ ایندا نیکیاں کٹ کے ایں بندے کوں ݙے ݙتا ونڄن۔ او بندہ نیکیاں گھن کے ویسی، ول ٻیا آ ویسی، آکھسی، سوہݨا اللہ، اے میݙے نال فلانا ظلم کیتا ہا، میں یتیم ہامی، میݙا مال کھادا ہاسی، فلانا آکھسی، میݙے نال فلانا کم کیتا ہاسی۔ مثلاً دنیا دے کوئی حقوق ہن بندے دے، اگر توں انہیں دا خیال نہیں پیا رکھدا، حتیٰ کہ اگر کہیں دا ہک کویلی دے سر برابر وی حقوق کھادی ودیں، او وی اللہ دی ذات فرمیسی، ایندا نیکیاں کٹ کے ایکوں ݙے ݙتا ونڄن۔ نیکیاں ختم تھی ڳیاں ہوسن، جیڑھے نیکیاں تے ناز کیتی کھڑا ہا۔ جݙاں ݙیکھسی میݙیاں نیکیاں مک ڳئن، ٻیا بندہ آ ویسی، آکھسی، سوہݨا اللہ وی میݙا حقوق ݙیوݨے، میں ایندے کولوں انصاف منگداں۔ اللہ دی ذات فرمیسی، ایندیاں نیکیاں، ملائکہ فرمیسن، سوہݨا اللہ، ہݨ تاں ایندیاں نیکیاں وی ختم تھی ڳئن۔ اللہ دی ذات فرمیسی، جیڑھا بندہ کیس دائر کیتی کھڑے، ایندے گناہ چا کے ایں بندے کوں ݙے ݙتے۔ اللہ اکبر۔ توں اساں پیسے تے تاں ناز کر سڳدے ہیں، دولت تے تاں ناز کر سڳدے ہیں، اتھوں دے جج وکیل تاں پیسے نال خرید سڳدے ہیں، لیکن اللہ دی عدالت انصاف والی ذات ہے، اوں انصاف کرݨی، ول اوں بندے دے گناہ چا کے اوں نیکیاں والا جیڑھا نیکیاں تے ناز کیتی کھڑا ہا، اوں بندے کوں ݙے ݙتے ویسن۔ رو کے عرض کریسی، سوہݨا اللہ، کتنا نیکیاں ہن؟ اللہ دی ذات فرمیسی، تیکوں میں پہلے ݙسیا ہا جو حقوق اللہ تے میں معاف کر سڳداں، پر حقوق العباد معاف نہ کریسیں۔ دنیا دے اتے تیݙے حق ہمسائے وی رہندے ہن، تیݙے رشتہ دار وی رہندے ہن، ہر ٹائم قطع تعلقی کیتی کھڑا ہاویں، رشتہ داریں کوں تنگ کیتی کھڑا ہاویں، جھڳڑے فساد بݨائی کھڑا ہاویں۔ جݙݨ میں تیکوں پیدا پیا کریندا ہامی، فرشتے میکوں آن کے آکھیا ہا، سوہݨا اللہ، انسان کوں پیدا نہ کر، اے دنیا تے ونڄ کے خون ریزیاں کریسی، فتنے فساد کریسی، لیکن میں تاں ناز کر کے آکھیا ہا، إني أعلم ما لا تعلمون، اے میݙے ملائکہ، جو